والے ہک صحابی اٹھیا جس دا ناں ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، ایویں ہتھ ٻدھ کے آہدے، آقا، ہک سوال کرینا۔ میرا نبی فرمیندے، کر سوال۔ آہدے، آقا، اے ݙساؤ، قیامت دیاں نشانیاں کیا ہن؟ 50 نشانیاں، انہاں وچوں پنج نشانیاں ݙسینا۔ میرا نبی فرمیندے، تیں سوال کیتا ہے قیامت دیاں نشانیاں کیا ہن؟ سݨ۔ جی آقا۔ میرا نبی فرمیندے، پہلی نشانی اے ہے، مطلب ہوسی تاں لوگ سلام کریسن، مطلب نہ ہوسی تے سلام وی، سلام وی۔ مطلب ہوسی تاں سلام کریسن، مطلب نہ ہوسی تاں سلام وی۔ ݙوجھی نشانی کیڑھی؟ میرے نبی دے اکھاں وچوں آنسو آ ڳئن۔ ݙوجھی نشانی اے ہے، شراب ایویں پیسن جیویں گھر دا پاݨی پیویندا ہے۔ شراب ایویں پیسن جیویں گھر دا پاݨی پیویندا ہے۔ اڄ جگہ جگہ شراب ہے۔ اے جوان، اللہ کرے اس وݙے سارے مجمع وچ، اللہ کرے کوئی شرابی نہ آیا ٻیٹھا ہووے۔ اگر آیا ٻیٹھا ہووے تاں ایویں سمجھے کہ جعفر قریشی میرے پیریں وچ پڳ وی رکھی ٻیٹھے، اپݨی چادر وی رکھی ٻیٹھے، ہتھ وی ٻدھی ٻیٹھے۔ اے واسطہ ای وے نبی دا، او شراب نہ پیوو۔ آقا، تریجھی نشانی۔ میرا نبی فرمیندے، تریجھی نشانی اے، سود ایویں کھاسن جیویں گھر دی روٹی کھویندی ہے۔ کیویں بڑا گھر تباہ کر ݙتے نی سود نے۔ تساں آہدے وے ساݙے گزارے نہیں تھیندے، اور رب کوں ناراض کر کے گزارے کریندے وے، رب کوں، سوہݨے نبی کوں ناراض کر کے گزارے کریندے وے۔ اتھاں گزارے کر لو، قبر وچ کیویں گزارا کریسو؟ میرا نبی فرمیندے، چوتھی نشانی اے ہے، لوگ پیو ماں نال ایویں سلوک کریسن جیویں مالک نوکر نال کریندے۔ آقا، پنجویں نشانی۔ میرا نبی فرمیندے، پنجویں نشانی اے ہے۔ او صحابیا، سݨ گھن، پنجویں نشانی اے ہے، میری سنتیں دا مذاق اݙدا رہ ویسی۔ اڄ ایویں ہی اے، ݙاڑھی دا مذاق، کوئی عمامہ پا گھنے اوندا مذاق، کوئی نمازی بݨ ونڄے اوندا مذاق۔ تیرا پیو نماز پڑھدا ہئی، تیں جو نماز شروع کر ݙتی ہے۔ ݙیکھو جی، ݙاݙے ݙاڑھی نہیں رکھوائی، پوترا رکھوائی ودا ہے۔ او توں چاچا لڳدا ہے، اے رب دا فضل ہے، جیکوں مرضی آوے ݙے ݙیوے۔ ذلک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔